تمام حمد ثنا، واکاڻ وڏائي، عظمت ڪبريائي، الله وحده لا شريڪ له جي ذات لا ڪري لائق ۽ زيبا ۽ سزاوار آهي، جنهن جي ذات تمام تسبيح ۽ تحميد جي لائق ۽ مستحق آهي، جنهن رب العالمين جا پا گنهگارين نافرمانين انسانن مٿي بي شمار ۽ ان گنت احسان ۽ مهربانيون هيون. جنھن رب العالمين جي احسان کي، جنھن جي مھربانيء کي، پا انسان ذات شمار ڪر لا ڪري جيڪڏھن عالم دنيا جي ھر شجر ۽ ھر وڻ جي ٽاگ ٽاگ کي قلم بنائي لايون، سمندرين جي پاڻيء کي سياھي بنائي لايون ته پڻ الله رب العالمين جي انھي احسان کي ۽ انھي مھرباني کي شمار نٿا ڪري سگھون. بعده درود سلام عموماً تمام انبياء عليهم الصلوة والسلام مٿي ۽ بالخصوص الله جي آخري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات گرامي مٿي اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. برادران اسلام، خطبه مسنونه کان بعد آخر سامعين قرآن ڪريم جي جيڪو آيت تلاوت ڪئي، ان آيت ڪريمه جي اندر الله رب العالمين ايمان جي ۽ عقيده توحيد جي يا ڪلمه طيبه جي الله رب العالمين هڪڙي مضبوط جار سي مثال ڏني. الله رب العالمين فرمائي ٿو الم تر ڪيف ضرب الله مثلا ڪلمة طيبة ڪشجرة طيبة. ته الله جا پيغمبر صلي الله عليه وسلم قرآن نٿا ڄاڻيو جي الله رب العالمين مثال پيش ڪري ڏيو آهي پاڪيزه ڪلمي جي هڪڙي پاڪيزه ڪلمي جي ڪشجرة طيبة هڪڙي پاڪيزه درخت واري جيئن اصلها ثابت جنھن جاڙ جو جنھن جاڙ جو جيڪو مور آهي جنھن جاڙ جي جيڪو جڙ آهي اهي جڙ زمين جي اندر مضبوط هئي ٿي وفرعها في السماء ۽ ان جاڙ جون شاخون آسمان جي اندر ۽ تؤتي اڪلها ڪل حين باذن ربها ۽ اهو جاڙ هميشه الله رب العالمين جي حڪم سين هميشه ڦل ڏيندو رهي ٿو ويضرب الله الامثال للناس لعلهم يتذڪرون ۽ الله رب العالمين هي مثالون انسانن لاء ڪري پيش ڪري ٿو هي مثالون الله رب العالمين ماڻهن لاء ڪري پيش ڪري ٿو تا ته ماڻهو انهي مثالن کي ياد رکين ۽ انهي جي ذريعي نصيحت حاصل ڪرين. الله رب العالمين ان آيت ڪريمه جي اندر عقيده توحيد جو ذڪر ڪيائين. الله رب العالمين ڪلمه طيبه جو ذڪر ڪيائين ۽ ڪلمه طيبه کي الله رب العالمين هڪڙي جار سان مثال ڏئي ڪري پيش ڪيائين. منهنجا عزيز ڀائرو! عقيده توحيد ئي دين جي اساس آهي. عقيده توحيد دين جي اساس آهي، دين جي بنياد آهي. پورو دين جيڪو قائم آهي، دين جي جيڪو پوري عمارت قائم آهي، اهو پوري عمارت عقيده توحيد مٿي جي قائم آهي. عقيده توحيد موجود آهي ته سڄو دين سلامت آهي ۽ جيڪڏهن عقيده توحيد سلامت ناهي ته سڄو دين پنهنجو خراب آهي، پنهنجي دين جي اندر ڪو فائدو ۽ پنهنجي دين جي اندر ڪنهن به قسم جو پاڻ لاء ڪري ثواب يا اجر موجود ناهي. ايتري لاء ڪري الله رب العالمين جڳهه جڳهه تي قرآن ڪريم جي اندر ۽ الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم پڻ جي احاديث مبارڪه جي اندر عقيده توحيد جي تاڪيد ڪئي آهي. توحيد ڪري کي چئي ۾ اچي ٿو. توحيد ڪري کي چئي ۾ اچي ٿو. توحيد تنها الله رب العالمين جي عبادت جو نالو آهي. توحيد چئي ۾ اچي ٿو هن ڪائنات جو خالق، هن ڪائنات جو مالڪ ۽ هن ڪائنات جي نظام کي هلائڻ وارو، بندي کي روزي رزق پڄائڻ واري ذات جيڪڏهن سمجهي ۾ اچي ته ڪنهن کي ته صرف ۽ صرف الله رب العالمين جي ذات کي سمجهي ۾ اچي يعني ساري ڪائنات جو رب الله رب العالمين کي سمجهي ۾ اچي. ائين جيئن هن ڪائنات جي اندر جيڪڏهن ڪنهن کي معبود سمجهي ۾ اچي، عبادت جي لائق سمجهي ۾ اچي، جيڪي پڻ عبادت جون قسمون ٿي سگهن ٿيون، نماز جي عبادت آهي، روزو جهڙي ته عبادت آهي، ائين جيئن جانور ذبح ڪرڻ پڻ عبادت آهي، ڪنهن مان اميد لڳائڻ پڻ عبادت آهي، ڪنهن نون درجڻو ئي پڻ عبادت آهي، ڪنهن جي نالي مٿي جانور ذبح ڪرڻو ئي پڻ عبادت آهي، دعا ڪرڻي ئي پڻ عبادت آهي، اهي عبادت جون جيڪي پڻ قسمون آهن، انهي تمام قسمن کي صرف ۽ صرف خالص الله رب العالمين لاء ڪري انجام ڏيڻو. نه ڪنهن جي نالي مٿي جانور ذبح ڪرڻو، نه ڪنهن مان ڪو اميد وابسته ڪرڻي، نه ڪنهن جو ڪو خوف دل جي اندر رکڻو، نه ڪنهن وٽان دعا ڪرڻي، انهي عبادت جي تمام قسمين کي الله رب العالمين لاء ڪري خاص ڪرڻو عيد عقيده توحيد جو نالو آهي. ائين جي عقيده توحيد چئي ۾ اچي ٿو، الله رب العالمين جون جيڪي پڻ صفتون آهن، الله رب العالمين جا جيڪي پڻ اسماء حسنه آهن، الله تعالي قرآن ڪريم جي اندر ۽ الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم پڻ احاديث مبارڪه جي اندر جيڪو پڻ الله جا اسماء حسنه بيان ڪري ۾ آيا آهن، جيڪو الله جا نالا بيان ڪري ۾ آيا آهن، الله رب العالمين عليم آهي، الله خبير آهي، الله سميع آهي، الله بصير آهي، الله جون جيڪي پڻ صفتون ذڪر ڪري ۾ آيون آهن، انهي تمام صفتين کي، انهي تمام صفتين ۾ الله رب العالمين کي تنها ۽ يڪتا تسليم ڪرڻو، جي انهي صفتين جي مالڪ جيڪڏهن ڪو ذات آهي ته صرف ۽ صرف الله رب العالمين جي ذات آهي ۽ الله جي ذات کان سواء ٻئي ڪوئي ذات انهي صفتين جي مالڪ نٿي بني سگهي، هي جي عقيده توحيد آهي. هي جي عقيده توحيد آهي ۽ انهي عقيده توحيد کي عام ڪرڻ لاء ڪري، انهي عقيده توحيد جي دعوت ڏيڻ لاء ڪري الله رب العالمين دنيا جي اندر نبين کي روانا ڪندو رهيو، نبي ۽ رسولن کي مبعوث ڪندو رهيو ۽ تمام نبين اچي ڪري انهي عقيده توحيد جي تعليم ڏنو. مڙيا پهلا نبين جن دعوت ڏنو، جن شيء جي دعوت ڏنو ۽ مڙيا پهلا جن دعوت جي ذريعي پنهنجي تبليغ جو آغاز ڪيو، اهي دعوت دعوت توحيد هئي. تمام انبياء اڪرام عليهم الصلوة والسلام آدم عليه الصلوة والسلام کان جلي ڪري محمد رسول الله صلي الله عليه وسلم تائين جيترا به نبي آيا انهي مڙني نبي انهي تمام رسول مڙنيا پهريان دعوت توحيد عوام کي سامهون پيش ڪيو. الله رب العالمين قرآن ڪريم ۾ فرمائي ٿو، وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا فاعبدون جي اسان آن کان پهريان جيترا به نبي رسول روانا ڪيا انهي تمام نبين جي طرف انهي تمام رسولن جي طرف هي وحي نازل ڪئي، انه لا اله الا انا، جو مون کان سواء ٻيو ڪوئي معبود موجود ناهي، مون کان سواء ٻيو ڪوئي عبادت جي لائق موجود ناهي، فاعبدون، تائين مڙئي ڀيرا ٿي ڪري منهنجي به عبادت ڪريو، منهنجي ذات کي ڇڏي ڪري ٻئي ڪنهن لاء ڪري پڻ عبادت ڪرڻ جائز ناهي. ۽ تمام نبين اهي دعوت ڏنو، پنهنجي قوم کي نبين تمام نبين پنهنجي قوم کي سامهون مڙيا پهريان دعوت توحيد پيش ڪيو، نوح عليه الصلوة والسلام. پنهنجي قوم کي سامهون دعوت توحيد ڏيندي چيائين، ولقد ارسلنا نوحا الي قومه فقال يا قوم اعبدوا الله ما لڪم من اله غيره اي منهنجي قوم وارا، نوح عليه الصلوة والسلام پنهنجي قوم کي مخاطب ڪري چيائين، اي منهنجي قوم وارا ۽ الله رب العالمين جي عبادت ڪريو، ما لڪم من اله غيره الله رب العالمين کان سوا ان الله کان سوا ٻيو ڪوئي اعليٰ ڪري معبود موجود ناهي. پوء الله رب العالمين هود عليه الصلوة والسلام جي تعلق سان چئي ٿو، وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَڪُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ جي اسان قوم عاد کي سامهون هود عليه الصلوة والسلام کي نبي بڻائي ڪري هليو، نبي بڻائي ڪري روانو ڪيو ۽ هود عليه الصلوة والسلام پڻ هي پيغام ڏني چي اي منهنجي قوم وارا تنها الله رب العالمين جي عبادت ڪريو ۽ الله رب العالمين کان سواء ٻيو ڪوئي اهجو معبود موجود ناهي. پوء صالح عليه الصلوة والسلام جو تعلق ته الله چئي ٿو، وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَڪُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ صالح عليه الصلوة والسلام پنهنجي قوم وارن کي وڃي ڪري چئي، اي منهنجي قوم وارا! اوهين تنها الله رب العالمين جي عبادت ڪريو، الله کان سواء ٻيو ڪوئي اوهان جو معبود موجود ناهي. پوء شعيب عليه الصلوة والسلام اصحاب مدين کي اهي دعوت ڏني، وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَڪُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ شعيب عليه الصلوة والسلام اصحاب مدين کي پنهنجي قوم وارن کي چئي، اوهين الله جي عبادت ڪريو ۽ الله کان سواء ٻيو ڪوئي اوهان جو معبود موجود ناهي. ۽ ابو الموحدين ابراهيم عليه الصلوة والسلام پڻ اهي دعوت ڏني، وابراهيم اذ قال اذ قال لقومه اعبدوا الله واتقوه واتقوه ذلڪم خير لڪم ان ڪنتم تعلمون جي ابراهيم عليه الصلوة والسلام پنهنجي قوم کي چئي، اي منهنجي قوم وارا! اوهين الله رب العالمين جي عبادت ڪريو ۽ انهي الله جو خوف پنهنجي دل جي اندر رکو، ذلڪم خير لڪم ان ڪنتم تعلمون جيڪڏهن ڪنهن پڻ ڳالهه جي سمجهه رکو ٿا يا وٽ علم موجود آهي ته اها اعليٰ ڪري بهتر آهي جو اوهين الله جي عبادت ڪريو ۽ الله رب العالمين جو خوف پنهنجي دل جي اندر رکو ۽ اها دعوت عيسيٰ عليه الصلوة والسلام پنهنجي قوم کي ڏني وقال المسيح يا وقال المسيح يا بني اسرائيل اعبدوا الله ربي وربكم جا اي بني اسرائيل وارا اي بني اسرائيل وارا اوهين عبادت ڪريو الله جي ۽ عبادت ڪريو الله جي ربي وربڪم جيڪو منهنجو پڻ رب آهي ۽ اوهان جو پڻ رب آهي انهي رب جي عبادت ڪريو يعني تمام نبين تمام نبين توحيد جي دعوت ڏنو ميڙيا پهريان تمام انبياء اڪرام عليهم الصلوة والسلام توحيد جي دعوت ڏنو ۽ انهي توحيد مٿي دين جي اساس قائم آهي انهي توحيد مٿي دين جي بنياد قائم آهي عقيده توحيد جيڪو آهي عقيده توحيد اهو هڪڙو اهڙو جو عقيدو آهي، اهو هڪڙو جهڙو عقيدو آهي، جيڪو عقيدو مذهب اسلام کي ٻين مذهبين کان الڳ ڪري ٿو. عقيده توحيد جي وجهه سان مذهب اسلام ٻين مذهبين کان ۽ ٻين دينين کان الڳ ٿئي ٿو. ڪلا ته دنيا جي اندر جيڪي پڻ ڌرم موجود آهن، دنيا جي اندر جيڪي پڻ مذهب موجود آهن، انهي تمام مذهبين جي اندر ڪٿي نه ڪٿي شرڪ موجود آهي، ڪٿي نه ڪٿي الله رب العالمين جي ذات ڪي ساٿ شرڪ موجود آهي، صرف عقيده توحيد هڪڙي اهڙي شيء آهي، عقيده توحيد هڪڙي شيء اهڙي آهي جيڪو مذهب اسلام کي ٻين تمام مذهبن کان الڳ ڪري ٿو ۽ مذهب اسلام جي درجي کي اوچو ڪري ٿو ۽ مذهب اسلام جي درجي کي مقام کي مذهب اسلام جي درجي کي ان جي مقام کي وڌائي ٿو، جي اسلام هڪڙو اهڙو دين آهي جيڪو دين تنهين تنها الله رب العالمين جي عبادت کي حڪم ڏئي ٿو ۽ تمام معبودن کان پاڻ کي الڳ ڪري ڇڏي ٿو ۽ تمام معبودن کان پاڻ کي بي نياز ڪري ڇڏي ٿو. ۽ خود. محمد الله جي آخري پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم جڏهن مڪي زندگي جي اندر پنهنجي دعوت جي شروعات ڪيو ته مهينا پهلا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم دعوت توحيد جي ذريعي آغاز ڪيو. مڪي جي اندر ان زماني ۾ ڪيئي برايون موجود هيون. عرب جي اندر ان زماني ۾ ڪيئي برايون موجود هيون. زنا اتي موجود هئي، چوري اتي موجود هئي، اخلاقي بگاڙ، ڪردار جو بگاڙ ان سماج معاشري جي اندر موجود هو. هڪ ٻئي جو مال لوٽي لاهيندا هئا. معمولي معمولي ڳالهين مٿان ورهين جا ورهين سوڌي سالها سال انهن جون لڙايون جهڳڙا جاري رهندا هئا. پر رسول الله صلي الله عليه وسلم انهي تمام برايون به هڪڙي پاسي ڇڏي ڏني. ميڻيا پهلا رسول الله صلي الله عليه وسلم دعوت توحيد ڏني. ميڻيا پهلا رسول الله صلي الله عليه وسلم دعوت توحيد ڏني. ڪورلا ميڻيا پهلا دعوت توحيد ڏني. مڙئي برايون کي هڪڙي پاسي رکي ڪري ڪورلا ته دعوت توحيد ئي اهو دعوت آهي ۽ توحيد جي دعوت ئي اهو دعوت آهي جيڪو قوم ان دعوت توحيد کي قبول ڪرڻ لائي ٿي. جيڪو قوم دعوت توحيد کي قبول ڪرڻ لائي ٿي الله رب العالمين ان جي سماج مان تمام برايون جو خاتمو ڪري ڇڏي ٿو. توحيد جي ذريعي جي برڪتون نازل ٿينديون. توحيد جي ذريعي جيئن الله جون رحمتون نازل ٿينديون، جيئن جي عقيده توحيد جي ذريعي سماج ۽ معاشري جو بگاڙ پڻ ختم ٿي وڃي ٿو، سماج ۽ معاشري مان برايون پڻ ختم ٿي وڃي ٿيون. اطلاع ڪري الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم ميڙيا پهريان پنهنجي دعوت جو آغاز دعوت توحيد جي ذريعي ڪئي ۽ اڄ افسوس جي ساٿ جيڪڏهن پاڻ نهاريون ته مسلمانن جي اڪثريت، مسلمانن جي اڪثريت، انسانن جي اڪثريت نه بلڪه مسلمانن جي اڪثريت جيڪو لا اله الا الله محمد رسول الله جو اقرار ڪرين ٿا، لا اله الا الله محمد رسول الله جو اقرار ڪرڻ وارن جي اڪثريت الله رب العالمين جي ذات کي ڇڏي ڪري الله رب العالمين جي ذات کي ڇڏي ڪري جيڪو ان جو خالق حقيقي آهي جيڪو حقيقي مالڪ آهي جيڪو حقيقي خالق آهي ان حقيقي خالق کي ڇڏي ڪري ان حقيقي مالڪ کي ڇڏي ڪري ٻين جي درين جي محتاج بني ويٺي آهي. اڄ انسان جيڪو هيو اڄ دنيا جي انسان پڻ جو جيڪو خالق حقيقي هو ان حقيقي خالق کي ڇڏي ڪري ٻين جي بند جهڙن بندي کي پڻ جا خالق بنائي رهيا اٿو. مخلوق کي الله رب العالمين جون صفتون ڏئي ڇڏيو، جيڪو شيء الله جي مخلوق هئي، الله جي مخلوق کي انهي الله رب العالمين جي درجي تائين پهچائي ڇڏيو ۽ خالق جي درجي تائين پهچائي ڇڏيو ۽ ياد رکي لاهيو هيء حقيقت آهي، جهر پڻ ڪو قوم الله جي حقين جو خيال رکي ٿي، توحيد کي اپنائڻو، توحيد کي اپنائڻو، تنهين تنها الله رب العالمين جي عبادت ڪرڻي، هي الله رب العالمين جو پنهنجي بندي مٿي مڙيا پهلو حق آهي. مڙيا پهلو الله رب العالمين جو بندي مٿي حق هي جي جي الله جا بندا الله رب العالمين جي عبادت ڪري ۽ الله رب العالمين جي عبادت ۾ ڪنهن کي پڻ شريڪ نه ڪري ۽ جهر ڪو پڻ انسان يا ڪو پڻ سماج ڪو پڻ معاشرو ۽ ڪو پڻ قوم الله رب العالمين جي حقين کي ضايع برباد ڪري ٿي ته الله رب العالمين انهي جي پڻ حقين کي ضايع برباد ڪري ڇڏي ٿو. جهر ڪو پڻ انسان ۽ ڪو پڻ قوم الله جي حقين جي حفاظت ڪري ٿي ته الله رب العالمين ان جي مڙني حقين جي حفاظت ڪرڻ لاء ٿو. الله تعاليٰ ان جي حقين جو محافظ بڻي وڃي ٿو، ان جو نگهبان بڻي وڃي ٿو. پر جهر ڪو پڻ قوم الله رب العالمين جي حقين کي پامال ڪري ٿي ۽ الله رب العالمين جي حقين کان روگرداني ڪري لائي ٿي ته الله تعاليٰ ان جي مڙني حقين کي ضايع برباد ڪري ڇڏي ٿو. اڄ دنيا جي اندر پاڻ شڪايتون ڪريون ٿا بد امنيء جون جو مسلمانن کي چين ۽ سڪون حاصل ناهي. مسلمانن مٿي ملڪ جي اندر ظلم زيادتي ڪري مچي ٿي. مسلمان لاء ڪري روز نوان نوان قانون بڻائي مچين ٿا. مسلمانن کي طرح طرح سان ستائي مچي ٿو. مسلمانن جا مدرسا محفوظ ناهي. مسلمانن جا گهر محفوظ ناهي. مسلمانن جون مسجدون محفوظ ناهي. مسلمانن جي عبادت گاهون محفوظ ناهي. مسلمانن جي عزت سلامت ناهي. مسلمانن جو ڪاروبار ۽ مال سلامت ناهي. ڪورلا سلامت ناهي. جڏهن پاڻ عقيده توحيد کي ڇڏي ڍاريو. پاڻ الله رب العالمين جو جيڪو حق هو اهو حق کڻي ڪري بندي کي ڏئي ڇڏيو ۽ بندي کي حق ڏئي ڇڏيو جنهن جي بدلي ۾ الله رب العالمين پاڻ کي ذلت ۽ رسوائي جي دهاني مٿي پڄائي ڇڏي. جنهن جي بدلي ۾ الله رب العالمين پاڻ کي دنيا جي اندر در در جون ٺوڪرون کائڻ مٿي مجبور ڪري ڇڏي. اڄ مسلمان خالق حقيقي جيڪو آهي، حقيقي مالڪ جيڪو آهي، ان حقيقي خالق کي ڇڏي ڪري، ان حقيقي مالڪ کي ڇڏي ڪري، پنڊ پنڊ کي ٻين جي درين جا ڀکاري بنائي ته الله رب العالمين اتي جو انهي جي درين مٿي انهي کي ڇڏي ڍاري ته مسلمان انهي جي درين مٿي بيک مڱي پيا، پنڊ جهڙين جي انسان جي دربار مٿي بيک مڱي پيا ۽ انهي جا محتاج ٿي ڪري ويٺا آهن ۽ خالق حقيقي. ۽ خالق حقيقي جيڪو آهي، حقيقي مالڪ جيڪو آهي، ان حقيقي مالڪ ۽ ان حقيقي خالق جي عبادت کان محروم ٿيا پيا آهن ۽ ان کان سوال ڪري کان محروم ٿيا پيا آهن. منهنجا عزيز ڀائرو! جيڪو پڻ قوم الله جي حقن جي حفاظت ڪري ٿي، الله رب العالمين ان جي تمام حقن جي حفاظت ڪرڻ لاء ٿو. الله تعالي ملڪ ۾ امن ۽ امان پيدا ڪري ڏي ٿو. الله رب العالمين روزي رزق جا دروازا کولي ڏي ٿو. صحيح بخاري جي حديث آهي، حضرت عدي بن حاتم رضي الله تعالٰي عنه بيان ڪرين ٿا، جا هو الله جي آخري پيغمبر صلّي اللّٰه عليه وسلّم جي آڙ مٿي موجود هو، ٻه انسان اچين ٿا، ڪو ٻه شخص اچين ٿا، رسول الله صلّي اللّٰه عليه وسلّم وٽ شڪايت ڪرين ٿا، هڪڙو چئي ٿو الله جي پيغمبر غريبي مسڪيني پئي پريشان ڪري ڇڏي، غريب يا مسڪين يا محتاج جي سماج معاشري جي اندر وڌندي وڃي ٿي، غريبي مسڪيني پريشان ڪري ڇڏي، ٻيو اچي ڪري چورين ڊاڪوئن جي شڪايت ڪري ٿو، رسول الله صلّي اللّٰه عليه وسلّم فرمايو. ته ياد رکو هڪڙو وقت اهڙو اچي ايندو، هڪڙو دور اهڙو اچي ايندو جي مديني کان مڪي مان قافلو نڪرندو مديني پڄندو، مديني مان نڪرڻ وارو قافلو مڪي پڄندو، ان وچ ۾ ان قافلي جي حفاظت ڪرڻ وارو ڪوئي موجود ڪين هوندو، ايترو يعني ايترو امن قائم ٿي ويندو، ايترو امن قائم ٿي ويندو توحيد جي وجه سي، ايترو امن قائم ٿي ويندو عقيدي توحيد جي وجه سي جي ڪيتي پڻ ڪنهن جي ڪو ڇيڙتي ڪرڻ وارو موجود ڪين هوندو، ڪيتي پڻ ڪنهن جو مال لوٽي وارو ڪو موجود ڪين هوندو، قافلو نڪرندو، قافلي جو ڪوئي محافظ موجود ڪين هوندو، قافلو مديني مان نڪري ڪري مڪي سوڌي ائين سڪون جي ساٿ آرام جي ساٿ حفاظت ساٿ پڄي ويندو ۽ قافلو واپس پڻ وري اچي ويندو قافلي جي ڪوئي ڇيڙتي ڪرڻ وارو موجود ڪين هوندو. پوء رسول الله صلي الله عليه وسلم عدي بن حاتم کي پڇيو ته اي عدي! ڪر تو حيرا جو نالو سوئي؟ حيرا نالي هڪڙي جڳهه حيرا جو نالو سوئي؟ عدي بن حاتم چيو ته ها الله جي پيغمبر حيرا جو نالو سوئي. رسول الله صلي الله عليه وسلم چيو، اي عدي ياد رک، هڪڙو زمانو اچي ايندو، هڪڙو دور اچي ايندو، جو ان دور جي اندر هڪڙي عورت، تنهي تنها هڪڙي عورت، حيرا مان سفر ڪندي ڪعبة الله جو ۽ ڪعبة الله ۾ اچي ڪري طواف ڪري واپس حيرا سوڌي رواني ٿي ويندي، ان کي الله جي ذات کي ڇڏي ڪري ٻئي ڪنهن جو خوف موجود ڪين هوندو، يعني ايترو امن قائم ٿي ويندو، ايترو امن قائم ٿي ويندو، جو زمين مٿي ان کي ڪنهن جو پڻ خوف موجود ڪين هوندو، ان جي دل ۾ سواء الله رب العالمين جي خوف جي. عدي ابن حاتم بيان ڪري ٿو ته مون ڏٺو، مون پڻ پنهنجي اکين سان ان عورت کي ڏٺو، جي هڪڙي عورت اچي ٿي، حيرا مان تنهي تنها سفر ڪري ٿي، هڪڙي ڄاڻي حيرا مان سفر ڪري ٿي ۽ ڪعبة الله جو طواف ڪري ٿي ۽ ڪعبة الله جو طواف ڪرڻ کان بعد واپس حيرا پڄي ٿي، تنهن سوڌي ان رستي جي اندر ڪوئي ان جي ڇيڙتي ڪرڻ وارو، رستي ۾ ڪوئي ان کي تڪليف ڏيڻ وارو موجود نه ٿو هئي. ڪرلا ته عقيدي توحيد جي برڪت هئي، جي صحابه ڪرام عقيدي توحيد کي اپنايو، الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم توحيد جي دعوت ڏني ۽ ان توحيد مٿي لبيڪ چيو، صحابه ڪرام عقيدي توحيد کي اپنايو ۽ ان عقيدي توحيد کي اپنائڻ جي وجه سان الله تعالي زمين مٿي امن ۽ سڪون کي برپا ڪري ڇڏي ۽ ڪٿي به ڪنهن به قسم جي ڪوئي تڪليف ۽ ڪنهن به قسم جو ڪوئي ظلم ۽ زيادتي موجود نه هئي. منهنجا عزيز ڀائرو! توحيد ئي الله رب العالمين جي عظيم نعمت آهي. توحيد ئي الله رب العالمين جي عظيم نعمت آهي. ان نعمت مٿي الله رب العالمين جو پاڻ جيترو شڪر ادا ڪريون ايترو ڪم آهي، ايترو اوڇو آهي. ڪرلا ته ان توحيد جي ذريعي هڪڙي موحد هڪڙو موحد انسان جيڪو آهي، توحيد وارو انسان جيڪو آهي، اهو توحيد وارو انسان هن دنيا ۾ پڻ معزز آهي، دنيا ۾ پڻ عزت وارو آهي ۽ آخرت جي اندر پڻ هي توحيد وارو انسان عزت وارو آهي. توحيد وارو انسان دنيا ۾ پڻ معزز آهي ۽ آخرت ۾ پڻ معزز آهي ۽ توحيد وارا انسان آخرت ۾ ته عزت وارا هوندا جو هوندا. الله رب العالمين اهل توحيد کي آخرت ۾ ته عزت ڏيندو ئي ڏيندو پر هن دنيا جي اندر جيڪڏهن ڪو زمين مٿي مقدس انسان موجود آهي، جيڪڏهن ڪو مقدس جماعت موجود آهي ته اهو جماعت موجود آهي جنھن جماعت کي الله رب العالمين صحيح عقيدو ڏني، جنھن جماعت کي الله رب العالمين عقيده توحيد سان نوازي، اهو جماعت دنيا جي تمام جماعتين مان، دنيا جي تمام فرقي مان، دنيا جي تمام مذهبين مان ۽ دنيا جي تمام مسلڪ مان مڙيا معذب، مڙيا معزز ۽ مڙيا وڌاري عزت ۽ مڙيا وڌاري احترام واري جماعت آهي، جنھن جماعت وٽ عقيده توحيد موجود آهي. منهنجا عزيز ڀائرو! مسلڪ اهل حديث جيڪو الله رب العالمين پاڻ کي عطا ڪيائين، مسلڪ اهل حديث جيڪو الله رب العالمين عطا ڪيائين، هي مسلڪ اهل حديث عقيده توحيد جي دعوت ڏئي ٿو. جماعت اهل حديث عقيده توحيد جي علم بردار آهي، عقيده توحيد جي علم بردار آهي ۽ عقيده توحيد جو علم بردار هئڻ مٿي پاڻ کي الله رب العالمين جو شڪر ادا ڪيو کپي، الله رب العالمين جو شڪر ادا ڪيو کپي جي الله رب العالمين عقيده توحيد سان نوازي. پاڻ کي دنيا جي اندر ڪو عزت وارو سمجهي يا نه سمجهي، دنيا جي اندر ڪو پاڻ کي عزت وارو سمجهي يا نه سمجهي، دنيا جي اندر ڀلي دنيا جا انسان پاڻ کي کپيڙا گهٽيا سمجهندا هئي، کپيڙا خراب سمجهندا هئي، کپيڙا تعصب پرست سمجهندا هئي، کپيڙا متشدد سمجهندا هئي، پر پاڻ لاء ڪري فخر رهي، پاڻ لاء ڪري اعزاز رهي، جي الله رب العالمين پنهنجي عزت کي پنهنجي مسلڪ اهل حديث جي آڙ ۾ سلامت رکي، پاڻ کي الله تعاليٰ عقيدو توحيد نصيب ڪئي، ان عقيدي توحيد جي بدلي پنهنجي عزتون سلامت ڪئي. پنهنجي عزت ان عقيدي توحيد جي وجه سان سلامت ٿي، ورنه پنهنجن مسلمان ڀائين کي ڄاڻي لاهيو، جيڪو مسلڪ اهل حديث کي ڇڏي ڪري، عقيدي توحيد کي ڇڏي ڪري، خالص ڪتاب و سنت جي تعليمات کي ڇڏي ڪري، ٻئي تعليمات کي اپنايو، ٻئي مسلڪين کي ۽ ٻئي منهجين کي اپنايو، ان جي ذلت ۽ رسوائي جو ڪوڙو عالم ۾، مسلڪ اهل حديث کي جيڪو انسان اپنائي ٿو، جيڪو انسان عقيدي توحيد کي اپنائي ٿو، اهو عقيدي توحيد کي اپنائڻ وارو انسان دنيا جي اندر پنهنجو سر اوچو ڪري ڦري ٿو. اهو انسان پنهنجو سر مٿي کڻي دنيا جي اندر ڦري جي حيثيت رکي ٿو. جيڪو انسان مسلڪ اهل حديث کي اپنائي ٿو، توحيد کي اپنائي ٿو، اهو توحيد کي اپنائڻ وارو، مسلڪ اهل حديث کي اپنائڻ وارو انسان در در جي چوکٽ مٿي، در در مٿي ۽ هر پير، هر فقير ۽ هر مزار مٿي پنهنجو سجدو جهڪائڻ کان محفوظ هئي ٿو. ان جو جسم جو جيڪو مڙيا معزز حصو آهي، پيشاني، ان جو سر ۽ ان جي پيشاني جيڪڏهن جهڪي ٿي ته ڪائنات جي مڙيا عظيم هستي، بلڪ هن ڪائنات جي سڄي ڪائنات کي پيدا ڪرڻ واري ذات، الله رب العالمين کي سامهين جهڪي ٿي ۽ ان الله رب العالمين جي ذات کي ڇڏي ڪري ڪنهن پڻ مخلوق کي سامهين ان انسان جو جيڪو توحيد. توحيد کي اپنائي لاء ٿو، ان توحيد کي اپنائڻ واري جي پيشاني ڪنهن کي پڻ هن ڪائنات جي اندر نتيجو ڪنهن کي پڻ سامهين نتي جهڪي. اطلاع ڪري عقيده توحيد بالا ڪري اعزاز، عقيده توحيد بالا ڪري فخر، ورنه پنهنجاري نيون پنهنجا اڄ مسلمان ڀاء جيڪو بد عقيدگين جو شڪار ٿي ويا، جيڪو بد عقيدگين جو شڪار ٿي ويا، جيڪو حقيقي دين مٿان نڪري ويا، انهي جي ان بد دينيء، انهي جي انهي بد مذهبيء ۽ انهي جي ان بد عقيدگيء ان کي ذلت ۽ رسوائي جي ڪن ڪن دهاڙي مٿي پڄائي ڇڏي. انهي کي انهي جي ان بد عقيدگيء ذلت ۽ رسوائي جي ڪن دهاڙي مٿي پڄائي ڇڏي. پاڻ عرسين جي اندر نياري لاهيون، ميڙي جي اندر نياري لاهيون. عقيده توحيد جي ذريعي پاڻ انهي ميڙي کان محفوظ هيون. عقيده توحيد جي ذريعي پاڻ عرسين کان محفوظ هيون. ورنه انهي عرسين جي اندر، انهي ميڙي جي اندر جيڪو عزتون نيلام ڪري ۾ اچي ٿيون، جيڪو عزتين سين کلواڙ ڪري ۾ اچي ٿو، اهو عزتين جو کلواڙ ۽ اهو عزتين جي نيلامي پاڻ مان ڪنهن به انسان مٿي مخفي ناهي. پاڻ مان هر ڪو انسان ان شيء کي ڄاڻي ٿو. ۽ مان هر ڪو انسان ان شيء جي تعلق سان باخبر رهي، جي انهي عرسين جي اندر ۽ پيرين ۽ مزارين جا ميڙا جيڪو هئن ته انهي پيرين ۽ مزارين جي ميڙي جي اندر عقيدن جي ڪن طريقي سان عزتن جي ڪن طريقي سان نيلامي ڪري ۾ اچي ٿي. پنهنجا اڄ مسلمان ڀاء پنهنجاري رهيون، جهڙو ڪو ميڙو لڳي ٿو ڪنهن پير جو، جهڙو ڪنهن پير جو عرس لڳي ٿو ته ان پير جي عرس ۾ شريڪ ٿي لا ڪري، ان ميڙي ۾ شريڪ ٿي لا ڪري پنهنجا اڄ مسلمان ڀاء پن جا ٻچا ڪوٺي ڪري، پن جا ٻچا ڪوٺي ڪري روڙي مٿان، رستي مٿان، تپ جي اندر، گرمي جي اندر، پريشانيون برداشت ڪندي، تڪليفون برداشت ڪندي، پنهنجا ٻچا پنهنجي انجي مٿي کڻي ڪري، پنهنجا ٻچا پنهنجي کوري ۾ کڻي ڪري، اهي پنهنجا اڄ مسلمان ڀاء ننگي پانء، پڳين اگهاڙا، پڳين جي اندر چپل به موجود ناهي ۽ گرمي جي اندر وڃي وڃي پيرين جي ميرين جي اندر شريڪ ٿين ٿا، ان کان هزارين ڀلا ذلت ۽ رسوائي ڪونه هوندي. اهي پنهنجا اڄ مسلمان ڀاء، اهي پنهنجا اڄ مسلمان ڀاء، جيڪو عرسي لاء ڪري نڪرين ٿا، پيرين ميرين ۾ شريڪ ٿي لاء ڪري نڪرين ٿا، پنهنجون نوجوان ڇوڪريون، پنهنجون نوجوان ڇوڪريون رستي راهين جي اندر بيريون ڪوٺي ڪري نڪرين ٿا ۽ رستي مان گذرڻ وارا بدمعاش، رستي مان گذرڻ وارا بيڪار انسان پڻ پنهنجي نظرين جو انهي کي شڪار بنائين ٿا. ان کان وڌاري ذلت رسوائي ڪونه هوندي. ان کان وڌاري پاڻ لاء ڪري ذلت رسوائي ڪونه هوندي. پاڻ لاء ڪري فخر آهي، پاڻ لاء ڪري اعزاز آهي جو الله رب العالمين پاڻ کي مسلڪ اهل حديث عطا ڪئي، الله رب العالمين عقيده توحيد عطا ڪئي. ان عقيده توحيد جي ذريعي پنهنجي عزتون سلامت ۽ ان عقيده توحيد جي ذريعي پنهنجون عزتون سلامت ۽ منهنجا عزيز ڀائرو! ته الله رب العالمين عقيده توحيد جي ڪري عطا ڪئين، عقيده توحيد عطا ڪئين ته ان نعمت مٿي الله رب العالمين جي شڪر گذاري ڪريو، ان نعمت مٿي الله رب العالمين جي شڪر گذاري ڪريو ۽ ان نعمت جي قدر ڪري ان نعمت جي حفاظت ڪرڻ جي ڪوشش ڪريو، ان نعمت جي حفاظت ڪريو، ان نعمت کي بچائڻ جي ڪوشش ڪريو، ان نعمت مٿي ڪنهن پڻ معاملي ۾ ڪوئي سمجهوتو نه ڪريو. هيء مڙيا وڏي دولت آهي. دنيا جي اندر ڪوئي ان کان وڌاري قيمتي دولت موجود ناهي. جيڪڏهن الله تعاليٰ کي فقير بڻائي، جيڪڏهن غريب بنائي، مسڪين بنائي، پر جيڪڏهن اوهان وٽ عقيدي توحيد موجود آهي، اوهان جو عقيدو سلامت آهي، اوهان جو منهج سلامت آهي، اوهان وٽ عقيدي توحيد موجود آهي ته سمجهي لهي دنيا جا مڙيا وڏا مالدار انسان آهيو. پر جيڪڏهن دنيا جو هر قسم جي جائداد موجود آهي، دنيا جو هر قسم جو مال اوهان وٽ موجود آهي، خاصو ڪاروبار موجود آهي، خاصو مڪان موجود آهي، خاصي گاڏي موجود آهي، دنيا جو هر عيش ۽ هر آرام اوهان کي نصيب ٿئي ٿو، ليڪن عقيدي توحيد کان محروم آهيو ته سمجهي لاهيو دنيا جا مڙيا فقير، دنيا جا مڙيا وڏا محتاج ۽ دنيا جا مڙيا وڏا غريب انسان ائين رهيو جنهن وٽ عقيده توحيد موجود ناهي. جنهن وٽ عقيده توحيد موجود آهي اهو انسان دنيا جو مڙيا وڏو مالدار انسان آهي ۽ جيڪو عقيده توحيد کان محروم آهي اهو انسان دنيا جو مڙيا وڏو فقير ۽ مفلس انسان آهي. منهنجا عزيز ڀائرو! ان عقيده توحيد جي قدر کي سمجهو، ان عقيده توحيد جي قدر کي سمجهو ۽ جيئن ئي عقيده توحيد. جيئن ئي عقيده توحيد الله جي عظيم نعمت آهي، ائين جيئن ڪفار ۽ مشرڪين جيڪو ويٺا، جيڪو ڪفار ۽ مشرڪين ۽ جيڪو بدعقيدگين جو شڪار ٿي چڪا آهن، انهي بدعقيدگين جو شڪار ٿيڻ وارن جي هر ممڪن ڪوشش ويندي جو اهل توحيد کي پر پنهنجا ڀيرا کڻي ڪري ان جي اها ڪوشش ويندي هميشه جيڪو توحيد کي اپنائڻ وارا رهيا، جيڪو توحيد جو دعوو ڪرڻ وارا رهيا، اهي توحيد جو دعوو ڪرڻ وارا به اسان ڀيرا ٿي وڃي ته ڪرو آهي. ود ڪثير من اهل الڪتاب لو يردونڪم من بعد ايمانڪم ڪفارا الله رب العالمين چئي ٿو يهودي ۽ نصارا ڪفارن جي تمنا ۽ آرزو آهي لو يردونڪم من بعد ايمانڪم ڪفارا جنهن کي ايمان کان بعد ڪفر جي اندر داخل ڪري ڇڏي ۽ ايمان آڻي آيا ۽ عقيده توحيد کي اپنائي لاتا ۽ عقيده توحيد کي اپنائڻ کان بعد واپس آن کي ڪفر جي اندر کڻي وڃي واپس آن کي شرڪ جي اندر کڻي وڃي انهي تمام عام ڪفار ۽ مشرڪين جي ڪوشش ٿئي ٿي ۽ اڪثر تان مسلمانن کي پڻ جاري افسوس جي ساڳي ڳالهه چوڻي پئي ٿي، جيڪو مسلڪ اهل حديث جو دعوو ڪرڻ وارا آهن ته، جيڪو مسلڪ اهل حديث جو دعوو ڪرڻ وارا آهن، جيڪو توحيد جو دعوو ڪرڻ وارا آهن، جيڪو توحيد جو دعوو ڪرڻ وارا ۽ مسلڪ اهل حديث جو علمبردار بڻڻ جو دعوو ڪرڻ وارا آهن، انهي مان اڪثريت جي اهڙي حالت هئي ٿي، جيڪو دوستيء جي نالي مٿي، پنهنجي خاندان جي نالي مٿي، پنهنجي ڪٽنب جي نالي مٿي يا سياست جي نالي مٿي، پنهنجي پڪس ۽ پارٽي جي نالي مٿي الله جي توحيد مٿي سمجهوتو ڪري لاهين ٿا. الله جي توحيد مٿي سمجهوتو ڪري لاهين ٿا، جهر عرس لڳين ٿا، جهر ميڙا قائم ٿين ٿا مزاري مٿي، پر سياسي پنهنجو ووٽ بچائي لا ڪري، پنهنجي پارٽي کي بچائي لا ڪري انهي مزاري مٿي شرڪت ڪري اچين ٿا، دوستي بچائي لا ڪري انهي مزاري مٿي شرڪت ڪري ڪري هليا اچين ٿا ۽ پنهنجي دوستين ڀيرو شريڪ ٿيا وڃن. وڃن ٿا يا پنهنجي ڪٽنب جي وجه سي، پنهنجي خاندان جي وجه سي پڻ انهي ۾ شريڪ ٿيا وڃن ٿا ۽ جيڪڏهن پڻ شريڪ نه ٿا ٿئي ته انهن جا ٻچا انهي جڳهه مٿي شريڪ ٿيا وڃن ٿا. جي اسان جو ٻچا جيڪو رهيا انهي جو ناناڻو مشرڪ ۾ رهيو يا انهي جو ڏاڏاڻو مشرڪ ۾ رهيو، اسان جو خاندان مشرڪ ۾ رهيو، اسان جي خاندان ۾ مڙئي اسين ۾ مشرڪ موجود آهن، اس لاء ڪري اسين مجبور آهيون اسان جا ٻچا انهي کي سامان روانا ڪرڻا پئي ٿا. اهڙا انسان پنهنجي پالٽي ته بچائي وڃن ٿا، اهڙا انسان پنهنجي پالٽي ته بچائي وڃن ٿا، پنهنجو گروپ ته بچائي وڃن ٿا، اهڙا انسان پڻ پنهنجي خاندان کي ته بچائي وڃن ٿا، پنهنجي دوستي کي ته بچائي وڃن ٿا، پر عقيدي توحيد کان محروم ٿيا وڃن ٿا، توحيد جي نعمت کان اسان دور وڃن ٿا. جيڪو انسان پالٽي بچائي لاء ڪري، گروپ بچائي لاء ڪري، خاندان بچائي لاء ڪري، عقيدي توحيد مٿي سمجهوتو ڪري لاهين ٿا، اهڙا انسان عقيدي توحيد مان اسان دور ڪري ويهي رهن ٿا. چند ڏينهن کان بعد، ٿوري هڪ ڏينهن کان بعد پنجاب ۾ به پنهنجي علائقي جي اندر مائيء جو ميڙو شروع ٿيڻ وارو آهي. ڪيترا مسلمان ان مائيء جي ميڙي جي اندر شرڪت ڪرڻ وارا آهن. ڪيترا مسلمان ان مائيء جي ميڙي جي اندر شرڪت ڪرڻ وارا آهن. نوجوان ته نوجوان، نوجوانن جو حال هي هئي ٿو جي نوجوان کي ان ميڙي سي ڪوئي سروڪار نه ٿو هئي. اڪثر بيشتر نوجوان ان ميڙي جي اندر برائيء جي ارادي سي، بدڪاري جي ارادي سي داخل ٿين ٿا. ڪنهن پڻ پير جو ميڙو هئي، ڪنهن پڻ درگاهه مٿي عرس لڳڻ وارو هئي، انهي عرسين جي اندر، انهي ميڙين جي اندر مسلمان نوجوان، مسلڪ اهل حديث سي تعلق رکڻ وارا نوجوان ان نيت سي داخل ٿين ٿا، ان ارادي سي داخل ٿين ٿا ته اسين اتي وڃي ڪري برائي بدڪاري ڪيون. ڪلا ته هي ميڙا ۽ عرس جتي شرڪ جو گهر وهن ٿا، اتي هڪڙي اعتبار سي بي حيائي ۽ برائي جو پڻ گهر وهن ٿا. جتي اهي عرس ۽ ميڙا شرڪ جو گهر ۽ ڪفر جو گهر ۽ اتي اهي ميڙا پيرين مٿي لڳڻ وارا، مزارن مٿي لڳڻ وارا اهي عرس بدڪاريء جو، بي حيائيء جو ۽ برائيء جو پڻ گهر وهن ٿا. علامه بديع الدين شاهه راشدي رحمة الله عليه. علامه بديع الدين شاهه راشدي رحمة الله عليه سرحد پار پڙوسي ملڪ جو هڪڙو عظيم محدث ۽ پڙوسي ملڪ جو هڪڙو عظيم محدث ۽ علامه بديع الدين شاهه راشدي رحمة الله عليه سنڌ جي اندر جيڪو اهل حديثن جي دعوت ڦهلئي، ان اهل حديثن جي دعوت کي ڦهلائڻ ۾ نمايان ڪردار علامه بديع الدين شاهه راشدي رحمة الله عليه جو آهي. علامه بديع الدين شاهه راشدي کي هڪڙو مريد اچي ٿو ۽ پنهنجي ڪير پير جو ڪرامت آر مٿي بيان ڪري ٿو. علامه بديع الدين شاهه راشدي جي آر مٿي ويهي ڪري پنهنجي ڪي پير جو ڪرامت بيان ڪري ٿو، جي منهنجي پير جي ڪرامت مليان وڏي ته ئي نار، جي منهنجي پير جو جيڪو ميڙو لڳي ٿو، ان جي مزار جيڪو ان مزار مٿي ماڻهو ڪيترا اچي حاضر ٿين ٿا، ان ميڙي جي اندر پبلڪ ڪيتري اچي ٿي. علامه بديع الدين شاهه راشدي رحمة الله عليه جواب ڏنو، هيء ڪرامت تنهنجي پير جي ناهي، هيء ڪرامت تنهنجي پير جي ناهي، بلڪ هيء ڪرامت ان ميڙي مٿي اچڻ واري عورتن جي رهي. هيء ڪرامت ميڙي مٿي اچڻ واري عورتن جي رهي. انهي عورتن کي بند ڪري ڇڏي پٺيان خبر پوندي جي آن جي پير جي ڪيڏي وڏي ڪرامت آهي ته انهي پيرين جي عرسين جي اندر، پيرين جي ميڙي جي اندر شريڪ ٿيڻ وارا اڪثر بيشتر انسان جو ڪجهه بدڪاري جي ارادي سين، برائي جي ارادي سين شامل ٿين ٿا ته منهنجا عزيز ڀائرو! الله رب العالمين آکي جيڪو عقيده توحيد ڏني، ان عقيده توحيد مٿي سمجهوتو نه ڪريو. ان عقيده توحيد لاء ڪري، ان عقيده توحيد مٿي سمجهوتو ڪري پنهنجي خاندان کي بچائڻ جي ڪوشش نه ڪريو. ان عقيده توحيد مٿي سمجهوتو ڪري پنهنجي دوستي کي بچائڻ جي ڪوشش نه ڪريو. ورنه هيء اها دوستي آهي، جنھن دوستيء مٿي اوهان کي افسوس ڪرڻو پوندو، جنھن دوستيء مٿي اوهان کي افسوس ڪرڻو پوندو. يوم يعض الظالم علي يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا جنھن کي پاڻ دوست بنايو هو، جنھن کي پاڻ دوست بنايو هو، ان دوستيء جي بدلي ۾ هڪڙو ظالم انسان جيڪو دوستيء جي بدلي شرڪ جي اندر مبتلا ٿي ويو، جيڪو دوستيء جي بدلي نافرماني جي رستي مٿي هليو ويو، هي انسان ڪل قيامت جي ڏينھن پڻ پڻ جي منهن ۾ پڻ پڻ جا هٿ چٻيندو، پڻ پڻ جي ڏنڊي سين پڻ پڻ جا هٿ ڪپيندو ۽ چوندو، هاء! مون الله رب العالمين الله جي پيغمبر جو رستو اختيار ڪيو ته ڪرهو، سڌي رستي کي اختيار ڪيو ته ڪرهو، يا ويلتيٰ ليتني لم اتخذ فلانا خليلا، هاء منهنجي بربادي، هاء منهنجي بربادي، منهنجي هلاڪت، جيڪڏهن هن انسان کي مون دوست نه بنايو ته ڪرهو، هن انسان مون کي رستي کان ڀٽڪائي ڇڏيائين، هن انسان صحيح عقيدي کان مون کي گمراهه ڪري ڇڏيائين. منهنجا عزيز ڀائرو! پنهنجي ٻچا جيڪو آهي، انهي ٻچي جي ذهن دماغ جي اندر عقيده توحيد کي پيوست ڪريو. انهي ميڙي جي اندر پاڻ جيڪو پنهنجي ٻچي کي کڻي ڪري شريڪ ٿيون ٿا. انهي ميڙي جي اندر پنهنجي ٻچي کي جيڪو پاڻ کڻي ڪري شريڪ ٿيون ٿا، اتي انهي ٻچي جي عقيدي کي ڪمزور ڪرڻ لاء ڪري داخل ٿيون ٿا. انهي ٻچي جي ذهن ۾. انهي ميڙي جي محبت پيدا ٿئي ٿي، انهي درگاهه جي محبت پيدا ٿئي ٿي ۽ تنهن کان بعد اها محبت وڏا هلي ڪري انهي جي دل جي اندر جڳهه بڻائي وڃي ٿي ۽ تنهن کان بعد اهي ٻچا اڳيان هلي ڪري عقيده توحيد مٿي هر قسم جو سمجهوتو ڪرڻ لاء ڪري تيار ٿيا وڃن ٿا. اطلاع ڪري انهي ميڙي جي اندر جيڪڏهن الله رب العالمين کان عقيده توحيد ڏني، جيڪڏهن توحيد سان نوازي ته ان توحيد جي قدر ڪندي ۽ توحيد جي قيمت کي سمجهندي ۽ موحدين جي جيڪو امام آهي انهي موحدين جي امام جو ان جي طريقي کي اپنائيندي ۽ ان جي اسوي کي سامهون رکي ڪري اهو طريقو اپنايو جيڪو طريقو موحدين جي امام اپنايو هو، توحيد وارن جي امام جيڪو طريقو اپنايو هو، ابراهيم عليه الصلوة والسلام جي زندگي کي سامهون نظر ڪري نهاريو جيڪو قيامت تائين اچڻ واري توحيد وارن جو پيء آهي جنهن کي ابو الموحدين چيو اچي ٿو. ابراهيم عليه الصلوة والسلام جڏهن پنهنجي قوم ۾ بت پرستي ڏٺي پر ڪنهن به قسم جو ڪو سمجهوتو نه ڪئي، خاندان جي ته پرواهه نه ڪئي، ملڪ جي ته پرواهه نه ڪئي، بلڪه سڳي پيء جي پڻ پرواهه نه ڪئي، پنهنجي پيء کي سامهون دعوت توحيد ڏيندو، پنهنجي پيء کي سامهون دعوت توحيد ڏئي ٿو، يا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنک شيئا، اي منهنجا پيء تون انهي. جي عبادت ڪو لاء ڪرين ٿو، جيڪو نه ڪي ڏسين ٿا، نه ڪي سڻين ٿا، نه ڪي توکي ڪنهن به قسم جو ڪو نفعو نقصان پڄائي سگهين ٿا. ابراهيم عليه الصلوة والسلام ڪنهن کي سامهون دعوت توحيد پيش ڪري ٿو ۽ ابراهيم عليه الصلوة والسلام کي گهر ڇڏڻو پئي ٿو، اراغب انت عن آلهتي يا ابراهيم لئن لم تنته لارجمنک واهجرني مليا. ابراهيم جو پيء چئي ٿو اي ابراهيم! جيڪڏهن تون ان دعوت کان باز نه آوين، جيڪڏهن بتن جي مخالفت تو نه ڇڏي ته توکي آئون گهر کان ٻاهر ڪڍي ڇڏندس، توکي آئون گهر کان ٻاهر ڪڍي ڇڏندس، توکي پٿر ماري ماري ڪري آئون رجم ڪري ڇڏندس، مون کان لڳو ٿي وڃ، مون کان الڳ ٿي وڃ. پر ابراهيم عليه الصلوة والسلام دعوت توحيد مٿي سمجهوتو نٿو ڪري لائي، هي نٿو ڄاڻي جي منهنجو پيريو، پاڻ ته ڪٿي هڪ خاندان ۾ پڄايو ويو ٿو جو منهنجي ٻچي جو ناناڻو اڙيو، منهنجي ٻچي جو ڏاڏاڻو اڙيو. ابراهيم عليه الصلوة والسلام سڳي پيء جي پرواهه نٿو ڪري. ابراهيم عليه الصلوة والسلام سڳي پيء جي پرواهه نٿو ڪري ۽ چئي ٿو، سلام عليڪ ساستغفر لڪ ربي انه ڪان بي حفيا، اي منهنجا پيء تو مٿي سلامتي هجي، آئون الله کان تو لاء ڪري استغفار ڪندس، پر توحيد مٿي سمجهوتو نٿو ڪري سگهان، عقيدي توحيد مٿي سمجهوتو نٿو ڪري سگهان. ۽ انهيء ابراهيم جي زندگي کي الله تعاليٰ توحيد وارن لاء ڪري اسوي جي طور مٿي پيش ڪيائين، قد ڪانت لڪم اسوة حسنة في ابراهيم والذين معه، جي ايمان وارا اعليٰ ڪري ابراهيم جي زندگي ۾ ۽ ابراهيم جهڙا جيڪو مؤمن آهي انهي مؤمن جي زندگي جو بهترين نمونو آهي. ابراهيم پاڻ لاء ڪري آئيڊيل آهي. ابراهيم پاڻ لاء ڪري نمونو آهي. ابراهيم جي دين کي ڃاڻڻو آهي. ابراهيم جي عقيدي کي ڃاڻڻو آهي. ابراهيم جي سنت کي ڃاڻڻو آهي ۽ ابراهيم جي سنت مٿي هلندي پنهنجي عقيدي پنهنجي دين جي اصلاح ڪرڻي آهي ۽ عقيدي توحيد جي معني ۾ اهو رويو اختيار ڪرڻو آهي جيڪو رويو ابراهيم عليه الصلوة والسلام اختيار ڪيو. ابراهيم ڪهڙو موحد هو، جنھن ابراهيم الله جي توحيد کي اپنائي لاٿي، عقيدي توحيد کي اپنائي لاٿي ته عقيدي توحيد کي اپنائڻ کان بعد هميشه هميشه لاء ڪري پنھنجو رخ الله رب العالمين جي طرف ڪري لاٿي ۽ جڏھن الله جي در مٿي جھڪي ويو، پنھنجي سر کي الله جي چوکٽ مٿي جھڪائي ڇڏي ته الله جي چوکٽ مٿي جھڪائڻ کان بعد ٻئي ڪنھن پڻ جڳھه مٿي پنھنجي سر کي نه جھڪائي ته منھنجا عزيز ڀائر پنھنجو پڻ ڪردار ئي جھوڻو کپي، پنھنجو پڻ رويو ئي جھوڻو کپي جو پاڻ مشرڪن کان ڪناره ڪشي اختيار ڪري لاھيون، مشرڪن کان دوري اختيار ڪري لاھيون. پاڻ پنهنجي دوستي هوندي، اهو دوستي پڻ جي جڳهه مٿي، پنهنجا رشتيدار هوندا، اهو رشتيداري پڻ جي جڳهه مٿي، پر عقيدي توحيد مٿي ڪڏهن پڻ سمجهوتو ڪونه ٿيندو ۽ ڪيئي انسان انهي ميڙن جي اندر ڦري جي نيت تي پڻ وڃن ٿا، جي اسين ڦري لاء ڪري ويا هئاسين، اسين ته سير ۽ تفريح لاء ڪري ويا هئاسين ته ان جي اندر گناهه خورو آهي، مينيا پهلو گناهه جو ڪم ئي هڪڙو جو اسين ۽ شرڪ واري جڳهه مٿي ڦري لاء ڪري ويا، شرڪ واري جڳهه مٿي ڦري لاء ڪري ويا، ئي جان جو مينيا پهلو جرم ۽ مينيا وارو غير شرعي ڪم. شريعت جي خلاف مڙيا پهلو ڪم ئي ذريعو جنهن ان جڳهه مٿي ڦري لا ڪري ويا جنھن جڳهه مٿي الله رب العالمين جي ذات جي ساٿ شرڪ ڪري ۾ اچي ٿو ورنه انهي شيء جو جيڪو حالت ڄاڻڻ وڃو ۽ انهي جي حقيقت ڄاڻڻ وڃو ته انهي قبرين جي ۽ انهي مزارين جي ۽ انهي پيرين جي شريعت اسلاميء جي اندر ڪوئي گنجائش موجود ناهي قل ته الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم جي جيڪڏهن قبر مٿي عرس نٿا لڳائي سگهو جنھن درخت هيٺ الله جو آخري پيغمبر صلي الله عليه وسلم آرام ڪري ٿو، جنھن درخت تي رسول الله صلي الله عليه وسلم ويھي ٿو، ان درخت جي جيڪڏھن عبادت نٿا ڪري سگھو، ان درخت کي جيڪڏھن پوڄي نٿا سگھو ته مائي جنھن جڳھه مٿي آرام ڪري، ان جڳھه مٿي ويھي ڪري ان جي عبادت ڪرڻي ۽ ان جو ھر سال ميلو لاء ميلو لڳائڻو، ھي شريعت اسلاميء جي نظر ۾ ڪوئي حقيقت ناھي ھن جي ۽ نڪي ڪو حيثيت رکي ٿو رسول الله صلي الله عليه وسلم جي شان جي بالمقابل ته پاڻ ڪري لازمي ضروري آھي. جي الله رب العالمين جيڪو باقي عقيدو ڏني اهو عقيدو قيمتي عقيدو آهي اهو دنيا جي مڙيا قيمتي دولت آهي ان دولت کي بچائي لاهيون ته پاڻ دنيا ۽ آخرت ٻنهي جڳهين مٿي ڪامياب آهيون ۽ جيڪڏهن ان دولت کان محروم ٿي ويا ته دنيا جي اندر کپي ايترو مال ۽ ملڪيت ملي وڃي پاڻ دنيا جا پاڻ فقير دنيا جا محتاج ۽ دنيا جا مفلس انسان آهيون. الله رب العالمين دعا آهي ته الله تعالي پاڻ کي عقيده توحيد جي حفاظت ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي هميشه عقيده توحيد مٿي قائم رکي. الله تعالي هميشه ڪتاب ۽ سنت جي مطابق زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي ۽ جڏهن خاتمو ٿئي ته ربنا عقيده توحيد مٿي الله رب العالمين پنهنجو خاتمو فرمائي. آمين واخر دعوانا الحمد لله رب العالمين. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وڪل محدثة بدعة وڪل بدعة ضلالة وڪل ضلالة في النار اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.